સાચો સતરામ. પાર્થ સાહેબ બૃહસ્પતિવાર જે શુભ અવસર તે સो અहिड़ी શુભ ઘડિयुनि में सभिनी भाउरनि, भेनरुनि ऐं सॼी संगत खे पूज ॾेवरी साहिब, संत सतराम धाम राणकी साहिब जे तरफ़ां आशीर्वाद, शुभकामनाऊं ऐं वाधायूं। विस्पतवार यानी उन सचे साईं जे वचननि, आदेश, संदेश ते हली करे पंहिंजे जीवन खे उन रहमत सां बहाराइण, पंहिंजी ज़िंदगी खे संवारणु ऐं चयो वेंदो आहे त जेकॾहिं उन संतनि, महात्माउनि, देवनि, अवतारनि उन सचे साईं जो हिकिड़ो वचन ई खणिजे त जीवन बदिलजी वेंदो आहे, ज़िंदगी बदिलजी वेंदी आहे। सो हक़ीक़त में असांजे जीवन में थोरी थोरी ॻाल्हि ते डगमगाहट पैदा थींदी आहे, पर जेकॾहिं असां पंहिंजी ज़िंदगी जो आधार या लक्ष्य कंहिं हिकिड़ी ॻाल्हि खे ई बणायूं, तॾहिं बि असां घणो कुझु पाए सघूं था। जीअं उन सचे साईं जे वचननि खे ॾिसंदासीं, आयलमल चयो भई जेकॾहिं मां सचे साईं जे दर ते वेंदुमि त मां कूड़ छो कयां, त पोइ उन खोट छॾी त पोइ मुंहिंजे जीवन मां खोट निकिरी वई। ऐं जेकॾहिं भाई गणेश चयो त मां थोरो कूड़ ॻाल्हाए कंहिंजी ज़मीन हड़पां, उनखे अगरि मां चवां मुंहिंजो पीउ ॾेई वियो त मां सचे साईं खे मुंहुं ॾेखारींदो, त उन हिकिड़े वचन जी ज़िंदगी बदिलाए छॾी। त साॻे नमूने असां इंसान जेके बि आहियूं, जेकॾहिं असां पंहिंजे जीवन में थोरो थोरो हल्को बदिलाव आणूं, हल्की हल्की चेंज आणूं, त पोइ असां घणो कुझु पाण खे बदिलाए सघंदा आहियूं। ऐं घणी चेंज में न, सिर्फ़ थोरे लफ़्ज़नि जी चेंज, उनजो बदिलाव ऐं थोरो बदिलाव असांजे जीवन खे ख़ुशकिस्मती सां बदिलाए सघंदो आहे ऐं थोरो बदिलाव असांजे जीवन ते उल्टो असरु कंदो। ऐं जेकॾहिं असां गहराई सां ॾिसूं त उन बदिलाव सां असांखे न त घणो फ़ाइदो पवंदो आहे, न को नुक़सानु पवंदो आहे। असांजे जीवन में घणियूं ॻाल्हियूं अहिड़ियूं हूंदियूं आहिनि ज़्यादातर जेके अजायूं हूंदियूं आहिनि। आम ज़िंदगी में ॾिसंदासीं असां पंहिंजो पाण में ॻाल्हाईंदा आहियूं, वहींदा आहियूं, जेको बि कुझु कयूं, पर असां ॾिसंदासीं पाण में हिकिड़ो कलाक वेहूं। ۽ ڪلاڪ ۾ اگر چئون ته ڪم واري ڳالهه ڪيتري ڪئي سي، جنهن جو ڪو مقصد هجي ته شايد گهڻو ڪري ڳالهه ملندي ڪونه. جي ملي به ته ڪجهه سيڪنڊن جي ملندي، منٽن جي به ڪونه ملندي، شايد ڪجهه منٽن جي ملي. ان ڪري مان ته ڪيترن ماڻهن جي عادت ڏٺي آهي، جيڪي ايندا آهن، جيڪي ڪاميابي طرف هوندا آهن، پوء تائين چوندا آهن سائين پر مون کي ڪم آهي ۽ ويٺا جيترو گهڻو ڪم هجي منهنجي خيال ۾ ٻه ٽي منٽ کان وڌيڪ انهن کي ڪونه لڳندو ويهڻ سان ڪم جي ڳالهه ڪندا آهن ڀئي ڳالهه پوري ٿي هاڻي جيڪو به ڪجهه ڪيو. اسان جڏهن به ڪم جي ڳالهه ڳالهائينداسين ته پوء اها صرف ڪجهه سيڪنڊن يا منٽن جي هوندي آهي. باقي سڀ ڳالهيون منهنجي چوڌاري ڦرنديون ني، ڪمپني ٿيندي آهي، ڪچهري ٿيندي آهي، غصو ٿيندو آهي، پيار ٿيندو آهي، ڳالهيون ٿينديون آهن، سڀ اهي ئي ٿينديون ني. ڪم جي ڳالهه اسان جڏهن به ٽو the point ڳالهائينداسين اها صرف ڪجهه منٽن جي ٿيندي آهي، وڌيڪ نه ٿيندي آهي. ته اسان کي ڪم جي ڳالهه جي منع نه هوندي آهي ۽ نه وري هروڀرو گهڻي ڳالهائڻ جي به منع هوندي آهي، اهو به نه هوندي آهي. صرف اسان کي ٿورو چينج ڪرڻي پوندي آهي، ٿورو بدلائڻو پوندو آهي. اسان کي ڏسڻو پوندو آهي جيڪي اجايون ڳالهيون ني ڀئي ان جو زياده تر نه ته فائدو هوندو آهي نه نقصان هوندو آهي. جيئن اجائي ڳالهين کي ڏسون ته ارسطو هڪڙي دفعي ويٺو هو، ان جو دوست آيو. انهيء کي پنهنجي دوست ٻئي جي لاء چيو، يار تون فلاڻي جي ڳالهه ٻڌي آ؟ ان ارسطو جي دوست ٻئي ڪنهن ڪجهه ان جي لاء ڪجهه ڳالهايو يا ڪيئن به. هو ان کي ٻڌائڻ پيو چاهي، ڀئي انهي ڪجهه غلط چيو. ارسطو ان کان پڇيو، يار هڪ ڳالهه ٻي، جيڪا تون مون کي ڳالهه ڪندي، ان ۾ منهنجو فائدو آهي؟ هن چيس، نه تنهنجو ڪهڙو فائدو، مان توکي ٻڌي ٿو وڃان، توکي ڏک ٿيندو، تنهنجو دوست تنهنجي لاء گهٽ وڌ ڳالهايو پئي. چي ڀلا جيڪا تون ڳالهه ڪندي، ان ۾ منهنجي دوست جو فائدو آهي؟ چي نه ان جو ڪهڙو فائدو، مان توکي ٻڌي ٿو وڃان، توکي ان جي لاء افسوس ٿيندو، ڏک ٿيندو، ان جي ڪري ان جي لاء اڃا خراب ٿيندو، ڪو چڱي ڳالهه ته نه ٿيندي. چي ڀلا جيڪا ڳالهه تون ڪندين، ان ۾ تنهنجو فائدو آهي؟ چي نه منهنجو ڪهڙو فائدو. مان ته ڳالهه ٻڌي توکي ٻڌائيندم، مانجو ڪهڙو فائدو ڪهڙو نقصان؟ چي ڀلا جيڪا تون مونکي ڳالهه ڪندين اها سچي آهي؟ چي سچي آهي، مان اتي هيم ته نه، مانکي ٻئي ٻڌائي مان توکي ٻڌائيندو پيان. چي ها ڏس، جنهن ڳالهه ۾ منهنجو فائدو ڪونهي، منهنجي دوست جو فائدو ڪونهي، تنهنجو فائدو ڪونهي، سچي جو پتو به ڪونهي، انهي ڳالهه تي اجايو مٿو ڇو مارون، ويهه ته پنهنجي ڪم جي ڳالهه ڪرون نه، اجايو ٽائيم ڇو وڃايون. سو حقيقت ۾ اسان جي جيون ۾ گهڻيون ڳالهيون اهي هونديون ني جن جو ڪوئي فائدو ڪونهي هوندو. گهڻيون ڳالهيون اهي هونديون ني جيڪو اجايو ڳالهائيندا. صرف جيڪي اجايون ڳالهيون ني اسان انهي کي ٿورو بدلايون. ڪم واري ڳالهين کي نه، اهي ته اسان ڪريو ئي سهي. اجايون ڳالهيون به ڪيون، اهي به منع ڪونهي، ڀلا واندا ويهي چپ ڪري ڇا ڪنداسين؟ گلو ئي سڪي ويندو. جيڪڏهن چئون هاڻي اجايو نه ڳالهايون. اجايو نه ڳالهائڻ به وڏي بيماري آهي. جيڪو چئبو آهي نه ماڻهو نه ڳالهائي، اها به بيماري آهي. هو نه ڳالهائي ڳالهائي گلو سڪي ويندو آهي. اڳتي هلي ڪري وري گلي جي تڪليف ٿيندي آهي. ان ڪري ڳالهايون به صحيح، اهو به منع ڪونهي. پوء ڪنهن ماڻهو کي اسان ڏسندا آهيون ته ڪنهن کي عادت هوندي آهي ڏاڍا رڙيون ڪري ڳالهائڻ جي. جيڪي زياده ڳالهائيندا آهن اها به بيماري آهي. اڳتي هلي ڪري گلي جي تڪليف ٿيندي آهي. ڪنهن کي وڻندو ڪونهي، ڪنهن کي چڱو ڪونهي لڳندو. وري ڪن کي عادت هوندي آهي، آهستي چپن ۾ ڀڙ ڀڙ ڪندا آهن، تمام آهستي ڳالهائيندا آهن. حقيقت ۾ اها به بيماري آهي، اڳتي هلي ڪري اها به گلي ۾ تڪليف ٿيندي آهي، اڳتي هلي ڪري گلو سڪي ويندو آهي، ڪم ناهي ڪندو گلو، اها به هڪڙي وڏي بيماري آهي. تنهن جي ڪري ڪوئي ڳالهائڻ جي منع ڪونهي، پر جيڪي اجايون ڳالهيون ني ان کي ٿورو بهتر نموني چڱي نموني ڳالهايون، ٻيو ڪجهه به نه. مون کي ياد اچي پيو ان جا هڪڙو ايندو هو ڀائي سوڀو. پوء جنهن مهل ڪچهري ٿئي ڳالهيون ٿين نه پوء اهو ٻه لفظ چوندو هو. جنهن مهل به ڳالهيون هلن، ڪنهن جي گلا هلي، ڪنهن جي ڪا ڳالهه هلي، پوء چوندو هو، يار هاڻي اهي ڳالهيون پاڻ ۾ ڪونهي ٻين جي لاء چئون. اهي مطلب پاڻ ۾ ناهي. ڳالهيون اهي ڪن جيڪي پاڻ ۾ نه هجن. اهي غلطيون خاميون ته پاڻ ۾ به آهن. ٻين جون ڇا اڇاليون. هو عام طور چوندو هو ۽ ڳالهه بدلجي ويندي. جنهن مهل ڪنهن جي لاء ڪوئي ڳالهائي ڪجهه چوي، وري وري ڳالهه ٿوري وڌي، هو ٻه لفظ چوندو هو. اهو وڏي عمر جو هر ڪو خيال ڪندو هوس. هو پوڙهو هوندو ويچاري کي ڪوئي چوندو به ڪجهه نه تون ڇو چوندو آهين. پوء هڪڙي ڏينهن مان ان کي چيو، هو مان سان ويٺو هوندو هو. جيڪا ڳالهه نڪرندي آ تون چوندو آ يار اهي ڳالهيون پاڻ ۾ نه ڳالهه ڪونه ٿي ويندي آ. تو حقيقت ۾ ڪونه چيو. چري ڇا آهي نه حقيقت ۾ جيڪو منهنجو پيء هوندو هو، منهنجو پيء جيڪو هوندو هو، اهو هڪ هڪ جي ڏاڍي گلا ڪندو هو. جاٿي به ويندو هو، هو محفل جو مور بڻيو ويٺو هوندو هو. محفل مچائي ويندو هوندو هو. هن جي گلا، هن جي ڳالهه، هن جي هن تي آئي، هن جي هن تي آئي. انهي ڪري هرڀر چوان ڪوئي چڱو به ڪونه سمجهندو هوس. ڳالهيون سڀ ٻڌندا هئس ۽ هر ڪو چوندو هو، يار اجايو گهڻو ڳالهائيندو آهي، اجايو ڳالهيون ڪندو آهي، ڳالهيون به ٻڌڻ سان به ايندا هئس. ۽ سڀيئي جيئن هو سڀن جي گلا ڪندو هو، تيئن سڀيئي ان جي گلا ڪندا. ۽ ان جي ڪري ڪوئي هروڀرو مانجي پيء سان ڪوئي ڌنڌو به نه ڪندو، ڪاروبار به نه ڪندو، ڪوئي ويجهو ڪم ڪار رشتيداري ۾ هر ڪو چوندو يار پتو ناهي الائي ڪنهن جي لهندو، الائي ڪنهن جي گلا ڪندو، ڪنهن سان ڇا ڪندو. ان ڪري سڀ ماڻهو لوائيندا هئس. ڳالهين ۾ سڀ ڪنهن کي اڇالڻو هوندو ان کي ويهندا، پر چڱو ڪوئي ڪونه سمجهندو هوس ۽ انهي ڪري منهنجي پيء جي عزت به نه هوندي، ڪوئي گهڻو ڪم به نه هوندو ۽ اسان کي سڌي سڌي ڳالهه ڪوئي ڪم نه هجي ته ڀاڳ نصيب به ڪونه هوندو. سدائين گهر ۾ غريبي دک جيئن هوندو. منهنجو پيء کلندو گهڻو انهي ڪري به مذاق به وڌا هئاسين باقي سکيو جيون ڪونه ڏکيو جيون هو. پوء هڪڙي ڏينهن جيئن هو پنهنجي ساٿين سان گڏ راڙڪي صاحب آيو هو سچي سائين جي شرڻ ۾ ويٺا. جيئن هو آيو جيستائين سائين جڏهن چڙهيو اڳ ۾ هي پنهنجو ڳالهيون ڪندو ويندو هو. هن جي هن سان هن جي هن سان مڙئي جيڪو وڻيس پيو محفل ڪئي ويٺو. پنهنجو پاڻ ۾ جيڪي ٻه چار ڄڻا هيا. ته جيئن سائين جن آيا. هن جي ڳالهائڻ جو انداز هوندو. هن پنهنجي انداز سان ڳالهايو. ڪنهن جي لاء ڪجهه چيائين ته سائين جن کليس. چيو پوء جيڪي ڳالهيون ان ۾ آهن اهي تو ۾ ڪونهي. جنهن جي تون ان جي گلا ڪرين ٿو ان ۾ خامي اها تو ۾ ڪونهي. تو هڪدم چپ ٿي ويو. چي ها سائين مون ۾ آهي. چئبو اهو سکيو آهي يا تون سکيو آهي؟ سائين جن وري کلي ڪري چيس، چئي نه سائين اهو سکيو آهي. چئي ڀلا ان جي عزت آهي يا تنهنجي عزت آهي؟ چئي نه سائين ان جي عزت آهي. چئي ڪم ڪار ان جو چڱو آهي يا تنهنجو چڱو آهي؟ چئي سائين ان جو چڱو آهي. چي اٿي ويٺي رشتيداري سڀ ان جي چڳي آ تنهنجي چڳي آ؟ چي سائين ان جي چڳي آ. چي مندر ۾ ويهندو آ سنت ۾ ويهندو آ اهو چڱو لڳندو آ تون چڱو لڳندو آ؟ چي نه سائين اهو چڱو لڳندو آ. چي پوء سڀ ڳالهيون ان جون چڱيون ني گلا پوء ان جي ڇو؟ ان جي ڇا جي ڪري؟ چي سائين بس ائين مڙئي محفل ۾ ڪنهن کي اڇالبو آ ڪنهن کي ڪبو آ مڙئي ڪمپني هلندي آ محفل هلندي آ. سائين چيس اها محفل چڱي ڪونهي هوندي. جنهن محفل ۾ جنهن ڪچهري ۾ ڪنهن جي عزت کي اڇالجي يا گلا ڪجي. حقيقت ۾ گلا ڪرڻ جو مقصد آ پرايا پاپ پنهنجو پاڻ تي کڻڻ، پرايا گناهه پنهنجو پاڻ تي کڻڻ. جيئن هڪڙو راجا هو، هو راجا جو نيم هوندو هو، هر روز صبح جو اٿي ڪري جيڪا سنگت ماڻهو ايندا هئس، سڀني کي ناشتو وغيره روٽي کارائيندو هو. ان کان بعد پاڻ ڪجهه کائيندو هو. ايستائين ڪجهه نه کائي جيستائين ٻين کي نه کارائي. جيترا ئي ماڻهو اچن. ۽ هڪڙي ڏينهن اهي سڀ سنت، شهر وارا ٻيا جيڪي به مهمان اچن، راجا اڳ ۾ انهن کي کارائيندو پوء پاڻ کائيندو. جيڪي ياتري اچن، سنت اچن، جيڪو گذري انهن کي کارائيندو. هڪڙي ڏينهن راجا جيئن سڀني کي روٽي کارائڻ لڳو ته قدرتي ان ڏينهن جيڪو روٽي تيار ٿي انهي جيڪا کيرڻي تيار ڪئي روٽي تيار ڪرڻ واري ان سان گڏ ان ۾ قدرتي هڪڙو نانگ آيو ۽ نانگ ان ۾ منهن وڌو ان ۾ زهر پئجي وئي. اهو پتو ته ڪنهن کي رهيو نه ۽ سڀني کي اها راجا زهريلي کيرڻي پيائي. جنهن مهل کيرڻي پيتي سڀني تو جيڪي ماڻهو سڀني تي زهر جو اثر ٿيو. ان ڪافي ماڻهو بيمار ٿيا، ڪافي مري ويا، ڪافي نقصان ٿيو. هر طرف ڏاڍو ڏک ٿيو، تڪليف ٿي. ايترا ماڻهو زهر ۾ مئا ني، بيمار ٿيا آهن، تڪليف ٿي آ. ۽ راجا هڪدم ڏڪي ويو، پريشان ٿي ويو. ۽ راجا چيو ته مان پاپ کي لاهڻ جي لاء وڃي ڪري ڪنهن جنگل ۾ تپسيا ڪندو آهيان، وڃي ڪري ڪنهن تيرٿ آستان تي وڃي ڪري پنهنجي زندگي گذاريندو، جيئن اهو پاپ لهي. ۽ راجا روانو ٿيو. جيئن راجا ويندو، جيڪي وچ ۾ ڪوئي رات پوندي، ڪنهن مندر ۾ رهندو، ڪنهن چڱي جڳهه تي رهندو. پڇندو يار هتي جيڪا چڱي ڳالهه هجي، ڪو چڱا ماڻهو هجن ته مان اتي رهان. سو رستي ويندي هڪڙي ڳوٺ ۾ ويو، اهو شهر هو. ته راجا کي جيئن شام ٿي اتي پڇي، هاڻي ڪوئي هن راجا کي ڪو سڃاڻي نه ڪوئي راجا آهي. چيو مان ياتري آهيان، هتي ڪوئي چڱو آستان يا چڱو گهر هجي ته چڱي سوچ وارا ماڻهو رهندا هجن. ته مان جيڪو آ اتي ويهي ڪري پنهنجي رات گذاران، آرام ڪيان، صبح جو وري هليو ويندم، مان ياتري آ. پوء اتي جيڪي ماڻهو هيا، انهن چيس ها، هتي هڪڙا ٻه ڀاء ڀيڻ رهندا آهن نوجوان، اهي ڏاڍا سٺي سڀاء جا آهن، نيم، ڌيان، سمرن، جاپ، شيوا سڀ ڪجهه ڪندا آهن، مالڪ ۾ وشواس اٿن، تنهن جي ڪري اگر تون ان ڏي رهين، تنهنجو هڪ گهر آ، تون سدا رهو. راجا اتي ٻئي ڀاء ڀيڻ رهندا، ٻئي نوجوان آ. ته راجا جيئن ان ڏي رات رهيو، هي يڪو مالڪ کي ياد پيو ڪري، يڪو پريشاني هئي. ته صبح جو جيڪا ان جي ڀيڻ هئي، گهر جي نياڻي هئي، نوجوان هئي، اها نئين ۾ ويٺي، هن کي نئين ۾ چڱو ٽائيم لڳي ويو. يڪو نيم ڪري ويٺي. 15 منٽ، اڌ ڪلاڪ، ڪلاڪ، ٻه ڪلاڪ. پوء جنهن مهل ڪافي دير کان پوء نيم مان اٿي ته ڀاء ان کان پڇيو، اڙي راجا! پاسيرو ويٺو ته ڀاء ان کان پڇيو، چيو، مهمان آيو گهر ۾، تون يڪو نئين ۾ ويهي رهين، ان جو ڪو ناشتو، ڪوئي چانهه پاڻي، ڪوئي خيال ته ڪبو آهي نه، يڪو نئين ۾ ويهي رهين. چيو، نه مان نئين ۾ ته ويٺم، اڳي جيئن مان نئين ۾ ويٺم ته مان ويم ڌرمراج جي درٻار ۾ هڪڙو فيصلو پئي هليو، سڀئي ويٺا هئاسين ته وري مان اتي ويهجي ويم. ڀاء پڇيو، ڌرمراج جي درٻار ۾ ڇا جو پئي فيصلو هليو؟ چيو، جيئن ته فيصلو پئي هليو ته وري ڳالهه پوري نه پئي ٿئي. چاهي ٿو فلاڻو راجا آهي، اتي سڀني کي صبح جو کاڌو کارائيندو آهي. سو انهي چئبو آهي ته جيئن سڀني کي کاڌو پيو کارائي ته ان ۾ ڪو نانگ جيڪو آهي پنهنجي زار وجهي ويو آهي. هاڻي اتي جيڪو فيصلو نه پيو ٿئي ته اهي جيڪي سڀني جا موت آهن، دک آهي، تڪليف آهي، اها ڪنهن جي کاتي ۾ وڃي؟ ڀئي راجا جي کاتي ۾ وڃي؟ ڀئي هاڻي راجا جو ڏوهه ته ناهي، هن کي ته خبر ڪونه هئي. ڀئي هاڻي ڪوئي نانگ زهر وجهي ويا. ڀئي نانگ جي کاتي ۾ وڃي، هاڻي نانگ کي پتو ته نه هو، هن ته پنهنجو منهن وڌو کير جي ائين ڪو چئي ايترا ماڻهو مارڻ لاء ڪو ڪندو پيا. يا جنهن بورچي اهو کاڌو تيار ڪيو، ڀئي انهي انهي کيرڻي کي کير کي جيڪو هيو اهو اگهاڙو ڇڏي ڏنو بنا ڍڪ. ڀئي ان جي کاتي ۾ وڃي. ڀيڻ هو ته سدائين تيار ڪندو کڙو هو، ان کي ڪو پتو ته ڪونه هو ڀئي ڪنهن جي کاتي ۾ وڃي. انهي ڪري ڪوئي فيصلو نه پيو ٿئي، انهي ڪري مان کي دير ٿي وئي. تو راجا جو هڪدم کوپڙي کڙڪي، دماغ کڙڪيو. چي هي ته ڳالهه منهنجي هلندي پئي آهي اتي. هڪدم هن کي پڇيائين، چي ڀلا پوء ڇا ٿيو؟ راجا هن کي پڇيو، چي نه فيصلو ڪوئي نه ٿيو اڃا تائين. فيصلو اڃا تائين ڪوئي نه ٿيو. ڀئي جيڪو اڃا بحث هلي پيو ته کاتي ڪنهن جي وڃي ڪيس. انهي ڪري وري سڀاڻي تائين رکيو آهي، سڀاڻي ڇا ٿيندو؟ ته وري سڀاڻي ڪيئن ٿي؟ راجا چيو پر هڪڙي مان ٻيو رهان، اتي تان نئين ڌيان سمرن امائي تي رهان. مون چيو سدا رهو. ته راجا ٻيو ڏينهن رهي پيو. ته جيڪي شهر وارا هيا، انهن چوڻ شروع ڪيو. چي، جو ياتري آيو، آيو چي مان رات رهي صبح جو ويندم، مون رات اتي رهيو آ، هاڻي وري رهيو پيا، وڃي ئي نٿو، نڪري ئي نٿو، لڳي ٿو ان جي ڇوڪري تي هڪ بري نظر آ، انهي ڪري يا ان کي ڀڄائي ويندو يا کڻي ويندو، اهو بد نظر آ، بد نيت آ، گلا شروع ٿي وئي. ته سڀاڻي ڪي وري جيڪو ته ڇوڪري نيم ۾ ويهي ٿي. وري راجا جي ڏينهن رات ننڊ ٿئي ٿي پئي. ڀئي ڏسان فيصلو ڇا ٿيندو آهي. ڀئي مان کي ڪهڙي سزا ڏيندا آهن. ڏوهه ته مان کان ٿيو آهي، ان کي پنهنجو اندر پيو کائي. ۽ سڀاڻي ڪي انهي جڏهن ڪچهري لڳندي هئي سڀني جي، سڄي شهر وارا گڏ ٿيندا آهن، صبح جو شام جو جيڪو اوطاق هوندي آهي، سڀ ڪنهن جي گلا، ڪنهن جي ڳالهه، ڪنهن جي نيڪي، ڪنهن جو فيصلو سڀ اتي ٿيندو. سڀ ويٺا هوندا. اتي چوٻول شروع ٿي وئي. چي جيڪو راجا آهي، هي جيڪو آيو آهي ياتري، پتو ناهي ڇا ڪندو. هي ٻئي ڏينهن تي راجا رهيو ته ڇوڪري وري نئين ۾ ويٺي ته ڇوڪري کان پڇي چي ڀلا ڏيا چي نه اڄ ته ڪوئي خاص ڳالهه ڪونه هلي انهي ڪيس جي ٻيا ڪيس هيا هليا پئي انهي ڪري مان نئين مان اٿيم ڪوئي هرگهڙي به خاص ڳالهه ڪونه هلي ڇوڪري چيس اهو ڪيس ايترو هليو ڪونه. راجا چيو هاڻي جيستائين ڪيس هلي مان ڪاڏي وڃان ٻيو ڪو ٻڌائڻ وارو به ڪونهي. وري هاڻي جي هڪ ڏينهن ٻيو گذريو، پوء ته اوطاق ۾، شهر ۾، جاڏي ڪاڏي ڀئي جيڪو آيو آهي ياتري گهرو نڪري ئي نٿو. يڪو اچي ٿو وري گهر وڃي ٿو، ضرور نه ڪو چڪر آ، ضرور ڪوئي کوٽ آ، ڪو نيت جي خرابي آ. ۽ جي نظر، نيت سڀ ڪجهه خراب آ ته جو سڄي شهر ۾ گلا ڦهلجي وئي. تان جو جيڪا ئي هن جي ڪچهري خانو هيو، اوطاق هئي، سا به ان تي ويٺا ڳالهائين يا ڏسندو پيا آيو هاڻي ڇا ڏسون ڇوڪري کي ڀڄائيندو آهي ڇا ڪندو آهي ڇوڪري ويندس ۽ اهي به يڪو روائي پيا اٿس ڇڏيندا ڪونه پيا اٿس. ۽ ٽئين ڏينهن کي جيئن ڇوڪري نيم ۾ ويٺي تو ٿوري وقت کان پوء اٿي تو راجا وري اتاولو پڇيس ڀلا انهي ڪيس جو ڪجهه ٿيو؟ ان جي ڪائي ڳالهه هلي؟ چي ها اهو ڪيس فائنل ٿي ويو. سڄو ڪيس جيڪو اهو سڄو فائنل ٿي ويو، پورو ٿي ويو، اڄ فيصلو ٿي ويو. ته راجا هڪ دفعو پڇيس، چي پوء اهو پاپ ڪنهن کي لڳو؟ راجا کي لڳو، نانگ کي لڳو، بورچي کي لڳو، يا سڀني تي ورهائجي لڳو؟ ڪنهن تي لڳو؟ سڀني تي پيو؟ ڪنهن تي پيو؟ راجا چيو، ٽنهي منجهه ڪنهن تي لڳو؟ ته ڇوڪري کلي، چي نه انهن ٽنهي منجهه ڪنهن تي نه لڳو. چي باقي اهو سڄو پاپ ڪنهن تي لڳو؟ چي اسان واري جيڪو شهر آهي نه، ان جي جيڪا اوطاق آهي، سڀ ويهي ڪري پرايون ڳالهيون ڪندا آهن، سڄو اهو جيڪو پاپ هيو، سڀني پاڻ ۾ ورهائي ڪري کنيو، هر ڪنهن گلا کڻي کڻي ڪري پنهنجو پاڻ ۾ ورهائي کنيو، ٻيو ڪنهن تي نه لڳو، انهن تي ويو. ان ڪري سڄو پاپ اسان جي اوطاق تي لڳو، باقي ڪنهن تي نه لڳو، اسان جي شهر وارن سڀني ويچارن ورهائي کنيو آهي پاپ جيڪي ئي آهي. سو حقيقت ۾ سچي سائين چيو. چي جڏهن اسان اجايو ڪنهن جي گلا ڪندا آهيون، ڪنهن جي عزت کي اڇاليندا آهيون، ڪنهن جي ڪا ڳالهه ڪندا آهيون ته پوء ان جا پاپ اسان پنهنجو پاڻ تي کڻندا آهيون. پوء لڳندو ئي آهي مان ڪجهه به نه ڪيو، شايد مان ٻئي جي ڳالهه ڪري ڇڏي. پر حقيقت ۾ انهن جيڪي ٻين گناهه ڪيا اهي اسان جي سر تي هوندا آهن. تنهن جي ڪري توجه ۾ جيڪو دک، دردرتا، ڪشٽ جو ڪارڻ آهي، ان جو ڪارڻ صرف اهو آهي، ڇاڪاڻ تون ٻين جا پاپ کڻندو ويٺو هوندو آهين، ٻين جا گناهه کڻندو ويٺو هوندو آهين. پاڻ به کڻندو آهي، ٻين کي به گنهگار بڻائيندو آهي، ٻين کي به ڏکيو ڪندو آهي، جيڪي توسان گڏ وهيندا آهن. تون ڳالهه ڪرندو آهين، اهي به سڀئي توسان ها ۾ ها ڪندا آهن، سڀ گلا ۾ شامل ٿي ويندا آهيو ۽ پنهنجو پاڻ جي عزت کي اڇاليندا آهيو. جيڪڏهن ان جي جڳهه تي سچي سائين چيو، جيڪڏهن تو ۾ ٿورو ڦيرو آڻي، جڏهن به ڪنهن جي گلا ٿئي، ڪنهن جي لاء ڪوئي غلط ڳالهائي، ڪوئي ڪنهن جي عزت کي اڇالي ۽ ڳالهه توکي عادت آ ته هڪڙو چڱي نموني بهتر انداز سان ڳالهائيندو آ جنهن به ڳالهه کي اڇالي. تنهن جي ڪري جڏهن به ڪنهن جي گلا اڇلي ٻي اجايون ڳالهيون اڇلين اگر ٻيو ڪو اڇالي ۽ تون اتي صرف چوين يار ٻين جا به عيب اگهاڙون. ڀلا مالڪ پنهنجا عيب ڪيترا ڍڪيا آهن، اهي گناهه پاڻ ۾ ڪونهي، اهي غلطيون پاڻ ۾ ڪونهي. جيڪڏهن وري تون انهي ماحول کي بدلائين ۽ چوين ته اهي پاڻ ۾ ڪونهي اسان ٻئي جا ڇو اڇلايون ته جيڪي گلا ڪرڻ وارا هوندا، جيڪي پاپ کڻڻ وارا هوندا، انهن سڀني کي روڪڻ جو ڦل به توکي ملندو، پنهنجو ڦل به توکي ملندو ۽ پوء تنهنجو ڀاڳ شروع ٿي ويندو، تنهنجي قسمت شروع ٿي ويندي، توکي رحمت ملڻ شروع ٿي ويندي، تون چڱو ٿيڻ شروع ٿي ويندين. ۽ انهي شعبي مل چيو، چي سائين، انهي ڏينهن کان وڌي منهنجي پيء پنهنجي زندگي ۾ بدلائي ڇڏي. ڪچهري، ڪمپني سڀ ڪجهه هلندي، ڳالهيون سڀ ڪجهه هلنديون، پر ڪنهن جي ڪو گلا ڪندو، ڪنهن جي لاء ڪوئي غلط ڳالهائيندو، پوء چوندو يار هاڻي مالڪ پنهنجا عيب ڀلا ڪيڏا ڍڪيا ڏئي ٻين جا ڇا اڇاليون. ڪنهن جي عزت ۽ عيب اڇالڻ نه ڏيندو اوطاق تي يا ڪاٿي به وهيندو. ۽ جيئن جيئن اسان عيب ۽ گلا ڇڏي منهنجي اسان جي گهر ۾ عزت، مان، شان، ڀاڳ، نصيب، ڪاروبار سڀ ڪجهه اچڻ شروع ٿي ويا ۽ سڄو جيون سڀ ڪجهه بدلجڻ لڳو. پوء جيڪو اسان گلي جا گهانگهو هوندو هو مانجو پيء اسان جو گهر ان کان بعد اسان چڱي پاسي وڃون، چڱي پاسي هلون، سچي سائين جي دامن ۾ اچون ۽ پوء سچي سائين جي دامن ۾ اينداسين، نام، ڌيان، سمرن، جاپ، آسيس سچي سائين جي ايتري رهي جو اسان جي گهر ۾ جيڪي دک، درد، ڪشٽ، غريبي، ڏکيائي جيتري به هئي اها ته سڄي ختم ٿي وئي پر ان جي ڪري جيڪو ڀاڳ، نصيب، قسمت، عزت، مالڪ جو نام، ڌيان مليو، انهي اسان جي گهر کي تمام اوچو ڪيو، اسان سڀ خوش ۽ خوشحال ٿياسين، سڀ ڪجهه بهتر ٿياسين. تنهن جي ڪري مان اهو پنهنجي پيء کي پاڻ ڏٺو، انهي ڪري ڪڏهن به ڪوئي ڳالهه نڪرندي آهي، اڄ به ڪوئي ڪنهن جي گلا ڪندو آهي، ڪوئي ڪنهن جي لاء ڪجهه چوندو آهي، ڪنهن جي عزت کي اڇاليندو آهي. ته مان سچي سائين جا وري وچن ياد ڪندو آهيان، ڀئي اسان جي ڏک اهي ڏٺل آهن، انهي ڪري مان به پيء وانگر اوڏي مهل روڪيندو آهيان، يار هي عيب پاڻ ۾ ڪونهي، هن ڳالهه کي ويڌو ڪرو، ٻي ڪا چڱي ڳالهه ڪرون، اسان پاڻ ڇا ڪنداسين، مالڪ پاڻ کي ايترو ڍڪيو آهي ته اسان ٻين کي ڇو اڇاليون؟ ۽ حقيقت ۾ جيڪو ٻين کي روڪيندائون ته حقيقت ۾ پنهنجو ئي ڀاڳ وارو آهي، جيڪو سڀني کي روڪيندائون اهي به ڀاڳ وارا ٿيندا آهن ۽ انهن سڀني جو ڀاڳ به روڪڻ جو اسان کي ملندو آهي. سچي سائين چيو اسان سدائين خوش نصيب ۽ آسودا هوندا آهيون، سدائين بهتر هوندا آهيون. سو حقيقت ۾ اسان کي صرف ٿورو لفظن جو بدلاء هوندو آهي، ٻيو ڪجهه به نه. هو اسان سوچون ڪنهن جي ڳالهه کي اڇاليون. هن وقت ڏسو ڀئي مالڪ اسان ۾ به ته غلطيون آهن، اسان ۾ به ته خاميون آهن، اسان ۾ به ته ڪميون آهن. جيڪڏهن اسان چئون مالڪ اسان کي ايترو ڍڪيو آهي، ايتري رحمت ڪئي آهي، اسان جي عزت نه اڇلي آهي ته اسان ٻئي جي ڇو اڇاليون؟ اسان ٻئي کي ڇو ڏيون؟ ۽ جيڪڏهن اهو هڪڙو گڻ انهي سچي سائين جو اسان جي جيون ۾ اچي، انهي سچي سائين چيو اسان سڀ ڀاڳن ڀريا ٿينداسين، سڀ خوش نصيب ٿينداسين، سڀ قسمت وارا بڻباسين. صرف اسان کي ڪرڻو به ڪجهه ڪونهي، صرف ٿورا لفظ بدلائڻا آهن. اسان کي ڪجهه گهڻو ڪجهه بدلائڻو به ڪونهي. ۽ سڀ اهي ڳالهيون ني جن جو اسان کي فائدو به ڪونهي پر نقصان آهي. نه اسان کي فائدو آهي نه سامهون واري کي فائدو آهي نه سچي ڳالهه آهي اهو به پتو ڪونهي. ٻڌي ڳالهه کي اسان ايترو اڇالي ڇڏيندا آهيون جنهن جو ڪو انداز ڪونهي. ڪنهن ڇڙو چيو فلاڻي هي چيو يا هي ڪيو، اسان سڀ ان کي ائين اڇالي ڇڏيندا آهيون، سڀ پنهنجو پاڻ کي گنهگار ڪري ڇڏيندا آهيون، پنهنجو پاڻ کي ڏوهدار ڪري ڇڏيندا آهيون، نه واسطو نه وجهو. جيئن ان ڇوڪري چيو ته ڌرم راء جي درٻار ۾ سڄو فيصلو ٿي ويو، جيڪو ئي گناهه پاپ هيو، اسان جي شهر واري چوراهي واري اوطاق وارن سڀني پاڻ ۾ ورهائي کنيو. جن پاپ ڪيو اهي ڇڏيا ۽ جن اڇاليو اهي سڀ پاپي بڻجي ويا. تنهن جي ڪري اسان پنهنجي جيون کي انهي سچي سائين چيو پاڻ سنڀالو. پنهنجو پاڻ کي ٿورو ڏسو، پنهنجو پاڻ کي ٿورو بهتر ڪيو. جڏهن به. ڪنهن جي عزت، ڪنهن جو شان، ڪنهن جي ڳالهه، ڪنهن جو مان اڇالڻ جو موقعو اچي، انهي وقت ڇڙو ڏسو مالڪ اسان جا عيب ڪيترا ڍڪيا آهن. ڇا اها غلطي اسان ۾ ڪونهي؟ ڪي ڪي خاميون اسان ۾ ڪونهي؟ ڪي اجايون ڳالهيون اسان ۾ ڪونهي؟ اسان ڏسنداسين اهي سڀ ڳالهيون اسان ۾ به هونديون. پر جيڪڏهن ٻين کي ڌڪيندا آهيون، مالڪ اسان کي ايترو ڌڪيو آهي، اسان ٿورو ڌڪيوسين ته ڪهڙو فرق پوندو آهي. ۽ جيئن ڪنهن جي عزت کي ڌڪيندا آهيون، مالڪ وري اهڙو ڌڪيندو آهي جو وري اهي خاميون ئي ڌڪجي وينديون آهن، اسان ۾ خاميون ئي نه رهنديون ني، خاميون بدلجي ڪري خوبيون بڻجي وينديون آهن. جيئن سچي سائين. ڏي جڏهن اهو آيو ته سڀ خاميون کڻي ڪري آيو، سڀ دک، درد، ڪشٽ سڀ گهر جا کڻي ڪري آيو، پاپ، گناهه سڀ کڻي ڪري آيو. پر سائين صرف هڪڙو لفظ جو بدلائي ڪري سچ سائين اهو سڀ پاپ پڃ ۾ بدلائي ڇڏيا، سڀ دک سکن ۾ بدلائي ڇڏيا، سڄي رسوائي عزت ۾ بدلائي ڇڏي، سڀ غلط پاسي وڃڻ ۽ غلط ڳالهيون سڀ چڱائي ۾ بدلائي ڇڏيو. جيڪو سدائين غلط پاسي ويندو هو، سچ سائين جي دامن ۾ آيو، ان جي رحمت ۾ آيو، جو جيون سنورجي ويو. تنهن جي ڪري اهو چيو ويندو آهي ته ان سچي سائين جو هڪڙو وچن، هڪڙو آديش، هڪڙو سنديش اگر اسان پنهنجي جيون ۾ اپنايون، اسان پنهنجي پوري زندگي کي سڀاڳو ڪري سگهون ٿا، پنهنجي زندگي کي رحمت ڀري سگهون ٿا. سو اڄ جنهن پيار ڀري گهڙين ۾ پاڻ سڀ گڏ ٿيا آهيون، اهو وسپت وار ان سچي سائين جو ڏينهن، ان جي وچن ۽ سنديش، آديش تي هلڻ جو ڏينهن. صرف اسان هڪڙو وچن ڪرون، اسان ڪنهن جي عزت کي نه اڇلايون، اسان اجايو گلا جا گهانگها نه ٿيون ۽ جيڪڏهن ڪوئي ڪري اگر ان کي روڪي سگهون ته يعني پاڻ ۾ ڪونهي ته پوء سڀني کي روڪڻ جو ڦل جيترو انهن سڀني کي ملندو اوترو ڦل اسان کي ملندو ۽ انهن سان گڏ اسان جو جيون سدائين مهڪندو، سدائين خوشي ۽ خوشحالي سان وڌندو، سدائين انهن جي رحمت سان وڌندو ۽ اسان سدائين سوڀارا ٿينداسين، مالڪ جي رحمت کي پائينداسين. سو اڄ جي شڀ گهڙين ۾ انهي سچي ستگرو در، انهي ايشور در اها ئي التجا، ارداس ۽ وينتي ته پاڻ سڀني کي اهڙي سمت ۽ رحمت بخشي جو سدائين جي نام، ڌيان، سمرن سان جڙي ڪري ان جي وچنن، ان جي سنديش، ان جي آديش کي پنهنجي جيون ۾ اپنائيندي پنهنجي جيون کي سوڀارو بڻايون ۽ پنهنجي زندگي کي سڀاڳو بڻايون. سو اڄ هن شڀ گهڙين ۾ سڀني ڀائرن، ڀينرن، ۽ سڄي سنگت کي پوڄ ڏيوري صاحب سنت سترام ڌام راڙڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون، واڌايون، سچو سترام، سچو سترام، سچو سترام.